سب تو پہلے درخواست کرے سا سائیں حاجی احمد نواز سومرا صاحب کو کہ وہ تقریب دا آغاز کرے سن تے سائیں نواب مظفر خان شہید دی شہادت بارے اظہار خیال فرمائے سن۔ اے قلم لکھ مظفر خان لکھ ناز جیندے تے کریندا ہے میرا ملتان لکھ نواب مظفر خان شہید جنے ملتان دی حاکمیت ملتان دی بقا ملتان دا تحفظ کریندے ہوئے اپنے بالاں دی پتراں دی دھیاں دی اپنے ساتھیاں دی ملتان دی بقا دے اتے قربانی دے دیتی شہید تھی گئے لیکن رجیت سنگھ دے حواریاں کو اپنی حیاتی اچ ملتان تے قبضہ نہ کرن دیتا۔ میں ہن درخواست کرے ساں سائیں جاوید چنڑ سنگھ کو جو مختصر گال کرے سن۔ آج دا جڑا دے ہے ساڈے واسطے بلیک ڈے ہے، ساڈی سرائیکی ہسٹری دا بلیک ڈے ہے۔ نواب مظفر خان نے آج دی دمار شہادت پاتی، انہاں نے اپنے خاندان سمیت شہادت پاتی اور او ساکو اے درس دے کے گئے کہ تساں این دھرتی دا تحفظ کرنے۔ میں درخواست کرے ساں سائیں رحمانی صاحب کو آسن جو تو ملنے دا مالک میں غربت دا ماریا تیرے گھر بجلی میرے گھر اندھارا، تو ملنے دا مالک میں غربت دا ماریا تیرے گھر بجلی میرے گھر اندھارا، غریبی بھی خوش ہے غریبی کو تاتے تیرا پاواں منجھلا میں انڈے سیواتے، نہ پیریں دی جوتی ٹوراں پیریں پاتے، بکھے پیٹ ولدا میں بکریاں چراتے، سکا کھاواں ٹکر میں پانی پساتے، دھپے تے سمدا کنڈوراں آتے، تیرے تن تے دہداں لباس شہانہ، میرے تن تے لیراں بدن بارا بارا، تو ملیں دا مالک میں غربت دا ماریا۔ تاں میں درخواست کرے ساں سائیں رازش لیاقت پوری صاحب کو پتن منارا باکھیا جاگیا تھال دامان تے جھنگ دو قدماں تے منزل اپنی کر کچھ سانول چیٹ پچھے پالی پیٹ۔ سائیں پروفیسر شمیم عارف قریشی صاحب، سائیں رفعت عباس صاحب، سائیں حسن رضا بخاری صاحب، بریسٹر صاحب ظہور احمد درجہ صاحب، ساری سنگت، دوستو جتھاں جج جرنیل تے جرنلسٹ کہیں تحریک دے کہیں مظلوم قوم دے مخالف ہون، اتھاں محمد علی دورانی جی ہاں غدار تاں ہیرو بڑھتے سامنے آ سکدے، پر بریسٹر تاج محمد لنگا یا انہاں سامنے لوگ ہر کہیں دے منہ تے تنقید دا نشانہ ہوندے۔ تاں میں ہن درخواست کرنا او سی بالکل اسے سڈو جے بھیڑا نے وانگو تو دھرتی دے جیس ہیں تے بھیڑا کو پوندے نہار یاد رکھیں، جڑا فاتحہ ونج مزاریں تے آکھیں مظفر دی مخلص قبر یاد رکھیں۔ حاجی حمید الدین انصاری صاحب کو او سن دو منٹ گال کرے سن۔ سائیں نواب مظفر دین شہید دے واقعے کو جنہاں نے اپنی زندگی اپنی اولاد اپنا سارا اثاثہ تباہ کر دیتا، شہید تھی گئے لیکن انہوں نے اپنے جیندے ملتان کا قبضہ نہ دیتا۔ میں گزارش کرے سا سب دی تائید نال کہ اے جڑا واقعہ ہے اے کوئی قصہ کہانی کوئی نہیں، اے بہت بڑا واقعہ ہے تاریخ چے ایک سارے نصاب یعنی جڑی تعلیمی ادارے ایک شامل کیتا ہونے، کیا میری گال دی سارے بھرپور تائید کرو تاکہ سارے ادب تے احترام نال درخواست کرے سن سائیں شمیم عارف قریشی سائیں کو۔ اور تصوف کیا ہے؟ تصوف کو اج ایک نو معنی دیون دی لوڑ ہے، تصوف کداں بھی چپ رہن دا اور خاموشی اختیار کرن دا نہ نہیں۔ صوفی جتھاں تصوف دی گال کیتی ہے، ام دی گال کیتی ہے، اتھاں انہیں مظفر خان دی تربیت بھی کیتی ہے۔ مظفر خان کون ہے؟ ایک صوفی دا خواب ہے، ایک صوفی دی تربیت ہے، ایک صوفی دی مزاحمت دی او تعبیر ہے کہ جائیں این تاریخ دے وچ دنیا دی تاریخ دے وچ کتھائیں تساں دیکھو کہ عورت تے ہاتھ چاہن والا کوئی تو کو واقعہ نہ ملے۔ پروفیسر رفعت عباس سنگھ کو تشریف دینا سن گال بات کرے سن۔ اندے وچ اے بہت بڑا استار ہے، دینا ہے گال کر چھوڑی ہے، بہت بڑی علامت دی گال کر چھوڑی ہے کہ اساں خواجے کو خواجے دے گھر کو اور ان دی قبر کو ونڈ کے کیویں ایک این دھرتی تے سرکی صوبے دا سرکستان دا خواب اساں کیویں دیکھ سکتے ہیں۔ سائیں حسن رضا بخاری صاحب چاہنے آدھن کہ دو چیزاں بندے کو ڈی کلچر کرے دیں، دو چیزاں ڈی کلچر کرے دیں، ایک دھرتی تے ایک مذہب۔
ਹੁਣ ਮੈਂ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਖੜਾ ਬਈ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਕਿ ਅਸਾਂ ਸੈਯਦ ਹੈ ਅਤੇ ਉੱਥੋਂ ਅਰਬ ਵਿੱਚੋਂ ਆਇਆ ਸੀ ਇੱਥੇ ਪਾਣੀ ਮਹਾਜਰ ਲੇਕਿਨ ਉਹ ਧਰਤੀ ਦਾ ਪਾਣੀ ਦਾ ਉਹ ਅਸਰ ਹੈ ਕਿ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਉਹ ਕਲਚਰ ਖਤਮ ਕਰਕੇ ਮੇਰਾ ਉਹ ਕਲਚਰ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤੇ ਔਰ ਮੈਨੂੰ ਬਸ ਇਹ ਧਰਤੀ ਨਾਲ ਵਿਵਸਥਾ ਕਰ ਦਿੱਤੀ ਹਮੇਸ਼ਾ ਇਹਦੇ ਇਹ ਕਿਸਮ ਦੇ ਕਈ ਮਿਸਾਲ ਹਨ ਕਿਉਂਕਿ ਇਨਸਾਨੀ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਲੱਖਾਂ ਸਾਲਾਂ ਤੋਂ ਹਿਜਰਤਾਂ ਹੈ ਹਮਲੇ ਹੈ ਔਰ ਲੋਕ ਆਉਂਦੇ ਵੇਂਦੇ ਰਹਿਣ ਲੇਕਿਨ ਉਹ ਜ਼ਮੀਨ ਦਾ ਉਹ ਧਰਤੀ ਦਾ ਇਤਨਾ ਅਸਰ ਹੁੰਦੇ ਕਿ ਜਿਹੜੇ ਉੱਥੋਂ ਦੇ ਠੀਕ ਰਹਿ ਗਏ ਉਹ ਹਮੇਸ਼ਾ ਖੁਸ਼ ਰਹਿਣ ਉਹਨੇ ਤਰੱਕੀ ਕੀਤੀ ਹੈ ਉਹਨਾਂ ਅੱਛੇ ਅੱਛੇ ਸ਼ਹਿਰ ਆਬਾਦ ਕੀਤੇ ਹਨ ਉਹਨਾਂ ਨੇ ਸ਼ਾਇਰੀ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਆਰਟ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਰਕਸ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਇਬਾਦਤਾਂ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕੀਤੇ ਤਾਂ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਜ਼ਮੀਨ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਸਭ ਤੋਂ ਅਹਿਮ ਸ਼ਹਿ ਹੈ ਬਾਕੀ ਰਹੀ ਗੱਲ ਬਹਾਵਲਪੁਰ ਦੀ ਅਸਾਂ ਮੂੰਹ ਸਾਰੇ ਜਜ਼ਬਾਤੀ ਥੀ ਗਏ ਕਿ ਕੋਈ ਸਾਰੀ ਗੱਲ ਤੋਂ ਇਖਤਲਾਫ ਕਰੇ ਅਸਾਂ ਘੁੰਮਣ ਦੇ ਕਿਹਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਮੇਰੇ ਖਿਆਲ ਇਹ ਦੀ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ ਬਹਾਵਲਪੁਰ ਦੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਹਨ ਉਹ ਸਰੈਕੀ ਕੌਮ ਦਾ ਹਿੱਸਾ ਹਨ ਉਹ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਿਉਂਕਿ ਉਹਦਾ ਨਾਂ ਭਲੇ ਉਹ ਅੱਜ ਇਦਰਾਕ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਹੈ ਲੇਕਿਨ ਉਹ ਨਫਸਿਆਤੀ ਤੌਰ 'ਤੇ ਉਹ ਸਕਾਫਤੀ ਤੌਰ 'ਤੇ ਆਪਣੇ ਰਹਿਣ ਸਹਿਣ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਉਹ ਸਰੈਕੀ ਹਨ ਸੋ ਸਾਨੂੰ ਐਸਾ ਤਰੀਕੇਕਾਰ ਇਖਤਿਆਰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਗੱਲ ਸਮਝਾ ਸਕੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਅਹਿਸਾਸ ਉਹ ਇਦਰਾਕ ਦਿਵਾ ਸਕੂੰ ਜਿਹਦੇ ਨਤੀਜੇ ਤੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੌਮ ਸਮਝਣ ਔਰ ਕੌਮ ਵੀ ਜਦੋਂ ਜਹਿਦ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣਨ ਇਹ ਮੇਰੇ ਨਜ਼ਦੀਕ ਮੇਰੇ ਖਿਆਲ ਇਰੀਟੇਟਿੰਗ ਸੀ ਕਿ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਸਾਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੱਡਾ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਕਿਹਾ ਮੈਂ ਆਪ ਨੂੰ ਛੋਟਾ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਗੱਲ ਕਰਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਹਰ ਪਰ ਰਹਿਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਹੈ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੀ ਗੱਲ ਦਾ ਕਹਿਣਾ ਆਵਾਮ ਕਿਉਂਕਿ ਤਬਦੀਲੀ ਦਾ ਸਬਬ ਲੋਕ ਹੁੰਦੇ ਇੱਕ ਦੋ ਬੰਦੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਲੋਕਾਂ ਦੇ ਨਤੀਜੇ ਤਬਦੀਲੀ ਆਉਂਦੀ ਹੈ ਲੋਕ ਹੀ ਤਬਦੀਲੀ ਦੇ ਸਬਬ ਬਣਦੇ ਹਨ ਤਾਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਸ਼ਾਇਰਾਂ ਅਦੀਬਾਂ ਦਾਨਿਸ਼ਵਰਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤਾਂ ਕਰੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੂੰ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਕੌਮੀ ਤਸ਼ਖਸ ਹੈ ਇਹ ਬਹਾਵਲਪੁਰ ਦੇ ਲੋਕਾਂ 'ਚ ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਨ ਦੇ ਮੇਰੇ ਖਿਆਲ 'ਚ ਬਹੁਤ ਸਾਰੇ ਅਵੇਅਰਨੈਸ ਹੈ ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਨ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਅਤੇ ਬਹਾਵਲਪੁਰ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਕਿਉਂਕਿ ਉੱਥਾਂ ਸ਼ਾਇਰਾਂ ਦੀ ਮੈਨੇ ਜਿਹੜੀ ਤਰੀਕ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕੀਤੇ ਅੱਗੋਂ ਵਧਾਇਆ ਉਹ ਕੌਮੀ ਸਤਹ ਦੀ ਬੁਨਿਆਦਾਂ 'ਤੇ ਕੀਤੇ ਔਰ ਬਹਾਵਲਪੁਰ ਦੀ ਪੁਰਾਣੀ ਅਕਾਬਰੀਨ ਸਰੈਕੀ ਮਸਲੇ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕਰ ਚੁੱਕੇ ਹਨ ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਵੱਲ ਕਿਉਂ ਸਿਲਸਿਲਾ ਟੁੱਟ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਯਾਦ ਹੋ ਸੀ ਕਿ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪਣਾ ਸੇਠ ਉਬੈਦ ਰਹਿਮਾਨ ਦੀ ਗੱਲ ਮੀਟਿੰਗ ਥਈ ਆਈ ਤਾਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਗਾਣੇ ਥੇ ਹਨ ਕਿ ਵੀ ਸਰੈਕੀ ਸੂਬਾ ਮਹਾਜ਼ ਅਗਰ ਕੋਈ ਕਨਵੀਨਰ ਜਾਂ ਸਦਰ ਮੁਲਤਾਨ ਤੋਂ ਸੀ ਤਾਂ ਸੈਕਟਰੀ ਬਹਾਵਲਪੁਰ ਤੋਂ ਸੀ ਉਹ ਖਾ ਆਪਣਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਉਹ ਸੇਠ ਸਾਹਿਬ ਬਣੇ ਹਨ ਅੱਛਾ ਇਵੇਂ ਦਾਰੋ ਖਿਲਾਫੇ ਦੀ ਗੱਲ ਟੁਰਦੀ ਪਈ ਹੈ ਔਰ ਮੈਂ ਸਮਝਦਾ ਕਿ ਅਗਰ ਬਿਹਤਰ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸਿਆਸੀ ਐਥਿਕਸ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਉਹਨਾਂ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਮਜ਼ੀਦ ਗੱਲ ਨੂੰ ਅੱਗੇ ਵਧਾਇਆ ਵਾਂਗੇ ਤਾਂ ਕਹੇ ਇੱਕ ਨਵਾਬ ਦੇ ਆਖੇ 'ਤੇ ਜਾਂ ਕਹੇ ਇੱਕ ਦੁਰਾਨੀ ਦੇ ਆਖੇ 'ਤੇ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਪਾਉਣਾ ਫੈਸਲਾ ਉਹ ਸੀ ਜਿਹੜੇ ਲੋਕ ਚਾਹ ਸਹੀ ਅਹਿਸਾਨ ਖਾਨ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜਨਾਬ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲੂਟ ਮਨਾਉਣਾ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਨਵਾਬ ਮੁਜ਼ੱਫਰ ਖਾਨ ਸਦੋਜ਼ਈ ਦਾ ਦਿਨ ਅੱਜ ਉਹਨਾਂ ਦੀ ਬਰਸੀ ਮਨਾਈਏ ਹੱਕ ਪਠਾਣਾਂ ਦਾ ਹੈ ਇਹ ਸਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਤੁਸਾਂ ਦੀ ਜਦੋਜਹਿਦ ਜਨਾਬ ਸਾਡੇ ਕੈਦ ਤਾਜ ਉਮਰ ਅਸਤਰ ਤਾਜ ਉਮਰ ਲੰਘਾ ਸਾਹਿਬ ਦੀ ਜਦੋਜਹਿਦ ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸਲੂਟ ਮਰੇਨਾ ਜਨਾਬ ਯਾਲੀ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰੇਨਾ ਕਿ ਸਾਡੇ ਪਠਾਣ ਬਿਰਾ ਸੁੱਤੇ ਪੈਣ ਸਾਰੇ ਪਠਾਣ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਨਹੀਂ ਪਏ ਔਰ ਸਾਰੇ ਦੋਸਤ ਬਿਰਾ ਅੱਜ ਦੇ ਗਿਣੋ ਇਹਨਾਂ ਦੀ ਜਦੋਜਹਿਦ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਸਰਾ ਕੇ ਸੂਬੇ ਦਾ ਕਿਆਮ ਅਮਲ 'ਚ ਕਹਿਣਾ ਸੀ ਤਾਜ ਮੁਹੰਮਦ ਖਾਨ ਲੰਘਾ ਔਰ ਆਖਿਆ ਸ਼ਾਮ ਖੁਸ਼ਾਇਤ ਹੀ ਸੀ ਨਾ ਸਹੀ ਕਿਉਂ ਕਿ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਿ ਬਾਵਲਪੁਰ ਸੂਬਾ ਔਰ ਬੈ ਸੂਬੇ ਤਾਂ ਮੈਂ ਉਹ ਪੂਰਾ ਲੈਕਚਰ ਦੇ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕੋ ਕਹਿ ਬੈ ਸੂਬੇ ਸੂਬੇ ਕੌਮਾਂ ਦੇ ਹਨ ਤ੍ਰੈ ਕੌਮਾਂ ਦੇ ਹਨ ਸੂਬੇ ਚੌਥੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੌਮ ਦਾ ਸੂਬਾ ਚਾਹੀਦਾ ਬਿਆ ਕੋਈ ਸੂਬਾ ਕਹਿ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਅਮਰੀਕੀ ਅਫਸਰ ਆਇਆ ਜਿਹੜਾ ਕਿ ਮੈਂ ਸਮਝਣਾ ਸੀ ਆਈ ਏ ਦਾ ਆਈ ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿ ਪੰਜਾਬ ਤਕਸੀਮ ਮਿਸਟਰ ਲੰਘਾ ਸਾਡੇ ਕੋਲ ਮਾਮਲਾ ਕਈ ਦਫ਼ਾ ਹੈ ਅਸਾਂ ਇੱਥਾਂ ਰੁਕ ਪੈਂਦੇ ਹਾਂ ਅਗਰ ਪੰਜਾਬ ਤਕਸੀਮ ਥੀਵੇ ਤਾਂ ਸਿੰਧ ਕਿਉਂ ਨਾ ਤਕਸੀਮ ਥੀਵੇ ਬਲੋਚਿਸਤਾਨ ਕਿਉਂ ਨਾ ਤਕਸੀਮ ਥੀਵੇ ਸਰਹੱਦ ਕਿਉਂ ਨਾ ਤਕਸੀਮ ਥੀਵੇ ਸ਼ਿਮਾਲੀ ਇਲਾਕਾ ਜਾਤ ਉਹਦਾ ਕਿਆ ਬਣ ਸੀ ਫਾਟਾ ਦਾ ਕਿਆ ਬਣ ਸੀ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਦਾ ਕਿਆ ਬਣ ਸੀ ਮੈਂ ਉਹ ਆਖਿਆ ਕਿ ਯੋਰ ਐਕਸੀਲੈਂਸੀ ਸਿੰਧ ਦਾ ਕੋਈ ਤਕਸੀਮ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕਹਿ ਨਹੀਂ ਪਰ ਅਲਤਾਫ ਹੁਸੈਨ ਨੇ ਮਹਿਕੂ ਬਣਾਇਆ ਸਾਲਿਸ
کہ تو ون سندھیاں کو آکھ کہ میں سندھی ہاں، میں کوئی سندھی تقسیم نہیں چاہتا، اور میں آخری سندھ دے آخری مطالبے تک آزادی تک میں سندھیاں نال رہا ساں، سندھی تقسیم دا مطالبہ کوئی نہیں۔ بلوچستان ہے تائے کہ جڑا بلوچستان دا بلوچ ایریا ہے وہ بلوچستان ہے، پشتون ایریا پشتون علاقے چلا ونجے، اور اساں پونم میں چاہ سے پونم دے چارٹر وچ لکھا ہوئے کہ بلوچستان دا پشتون ایریا تے فاٹا تے سرحد سابقہ یہ پشتون ایریا ہے، انہوں نے اپنا صوبہ بننا چاہیے۔ اساں طے کیتا ہوئے چار قوماں نے سرائکی سندھی بلوچ پشتون نے طے کیتا ہوئے کہ یہ پشتون ہو سی پنجاب پنجاب ہو سی امریکی کو، میں آکھا اور میں آکھا کہ ایویں میں آکھا کہ وہ فاٹا تا حصہ ہے ہوں دا پشتون ایریا دا، آزاد کشمیر کشمیر دا حصہ ہے، شمالی علاقہ آزاد کشمیر دا حصہ ہے، متنازع علاقہ ہے، جو فیصلہ کشمیر دا تھی سی وہ فیصلہ ہو سی وہ کشمیر وہ ہو سی، لیکن ای ویلے میں کو آکھا پنجاب دی تقسیم دا مسئلہ ہے، کیونکہ اساں پنجاب نے ساڈے اتنے ڈو جون کو قبضہ کیتا ہوا ہے، پنجاب دی تقسیم دا مسئلہ ہے، سرائکی قوم دے قومی صوبے دا مسئلہ ہے۔ بل میں وسیم سجاد کمیٹی بنی مشرف نے بنائی، اندی شجاعت تے مشاہد حسین تے مشتمل کمیٹی بنائی بے بلوچستان تے بھگتی نال مذاکرات کرن بلوچستان دے حقوق تے، تے وسیم سجاد جڑا وہ بنایا گیا بھی وہ قانون بنے سی، یعنی قانونی مسودہ تیار کرے سی انہوں نے تجاویز کو عمل درآمد کرنے واسطے، تو میں وسیم سجاد کول گیا میں کہو تیری زال جڑی ہے نا وہ کیسرانی ہے تے انگریزی چاہتے بیٹر ہاف بیوی کو آدھے بیٹر ہاف، یعنی ادھا ہاف بندہ مرو ہاتھ عورت لیکن جڑا وہ چنگا ادھا ہوں وہ بیوی ہوں، میں ان کو آخیا وہ بیٹر ہاف تیرا سرائکی ہے تیرے سارا کر دے، تو تو جڑا ہے اس مسودہ بنے دا پہ اندر سرائکی سرائکی کی گال سرائکستان سے پا ان میں کوئی کن خسر پسر کی تھی، انہیں کہا لنگا صاحب یہ اسٹیبلشمنٹ یہ گال تو قائل ہے کہ پنجاب تقسیم تھی ہونا چاہیے، لیکن وہ یہ گال آتے ہیں پنجاب تقسیم تھی وے سندھ کیوں نہ تھی وے بلوچستان کیوں نہ تھی وے سرحد کیوں نہ تھی وے، یہ میں ان چینل دے لیڈر کو یہ گال جسے کی تھی گفتگو مک گئی اور اج تک وہ گال شاید نہ تھی، سمجھتے پے لہذا یہ گال بالکل درست کی تھی ہے سارے بچے نے، بلکہ اندر مثبت پہلو یہ ہے کہ ساکو سازش کرنی پوسی صحافیہ نال ملنا پوسی انہوں کی خوشامد منت تیل مالش کرنا پوسی، پاکستان دے حکمران تے لیڈران دی یہ کمزوریاں ہیں تیل مالش انہوں دا کرو ہیں والو تاریخ کرے سے انہوں دی کرنی پوسی، ایویں جناب کوئی ججاں دی بھی کرنی پوسی جج، خدا دا خوف دیکھو کہ یہ افتخار چودھری دی خاطر لوگوں نے اتنی قربانیاں دیتی ہیں، لیکن میں تو گڈاسنے میں سینئر وکیل ہاں، عدلیہ دے کوئی فرق نہیں آیا، ٹیڈی پیسہ فرق نہیں آیا، عدلیہ ججاں دی سستی کاہلی پہلے تو ودھ گئی ہے، تنخواہاں ڈا گنا تھی گئے ججاں نے بھی تو انہوں نے چپڑاسیاں نے بھی، تسا منے سو کہ ہائی کورٹ دا ڈرائیور 35,000 روپے تنخواہ گندے، مالی بھی 20,000 گندے ہائی کورٹ دا، تو باہر جڑا آوازاں دینا کھڑا ہوندے وہ بھی 30,000 گندے، رشوت حالی بھی منگ دے، کوئی فرق نہیں پیا، اور سا دیکھو کہ این چیف جسٹس نے جو جج اپوائنٹ کیتے ہیں وہ میرٹ تے نہیں کیتے، سارے ججن دے رشتے دار ہیں، ایک صاحب ایک پھنے خان ریٹائرڈ جج دا اتنا کہ سالہ بھنویاں بیٹھے نہایت نائل ہے، سفارشی بنائیں ایک میڈا شگرد آئی جے کو ایک صفحہ انگریزی دا سدھا لکھنا نہ آئی آندا، ایجنسیاں نے او کوئی بھیج دیتے ہو غیر سرائکی ہے، وکیلا ملتان دے وکیل گالے میں بیان دیتے کہ سب غیر سرائکی ملتان دے سرائکی وکیلا کوئی میں نہیں این گال دی کوئی نہیں، او میں آتا ہوں بھی گال ہے کہ اے جلے ایک تو زیادہ زبان ثقافت لوگ راندے پہن جج دیکھ گال سنو، میں جاننا زندگی دے راؤنڈ فگر 50 سال دا میرے نال قانون نال تعلق ہے، میرا 1960 وچ میں لا کالج گیا ہمیں تو ہوں ہی کڑو قانون نال میرا تعلق تھی گیا نا، گنو چا کتنے سال تھی گئے 51 سال، یہ کہہ رہے میری یہ گولڈن جبلی منانا وکالت دی، جی ہاں جی ہاں اچھا سنو، یہ عالمی معیار ہے جو میں گفتگو کریں اپنے کہ جیڑی قانون دے فیصلے ہونے نا، یہ ادیب صاحبان بیٹھے ایک اصل سوشل ہسٹری آتے ہیں،